سڀني کان پهرين ڳالهه ته اها سمجهڻ گهرجي مهاجرن جا ڪيمپ هوندا آهن چاهي اهو فلسطين هجي دنيا جو ڪو به حصو هجي اگر هي مهاجر صوبي جي ڳالهه ٿا ڪن ٿا ته پوء اسان کي اقوام متحده کي لکڻو پوندو ته هن مهاجرن کي ڪيمپن ۾ شفٽ ڪيو وڃي اسان جي شهري آبادين کان هن قوم کي ڪڍيو وڃي ڇو جو دنيا ۾ اڄ ڏينهن تائين ڪڏهن مهاجرن کي ڪيمپ نه مليو اگر هي مهاجر صوبي جي ڳالهه ڪندا دنيا ۾ ڪٿي به هنن کي ڪنهن به مهاجر کي ڪڏهن پناهه نه ملندي. فلسطين ۾، اسرائيل ۾، دنيا جي ڪنهن به حصي ۾ جتان به مهاجر لڏ پلاڻ ڪن ٿا اهي ڪيمپن ۾ رهن ٿا. هي واحد حصو آهي جيڪي مهاجر هتي رهن ٿا. اسان جا جيڪي ماڻهو هتان لڏي ويا انڊيا ۾ اهي ته هتي رهن پيا ٿا. انهن ته نه ته زبان جو مسئلو ڪيو آهي نه صوبي جو مسئلو ڪيو آهي ته اسان جن ماڻهن ته اهڙو ڪو ته اشو ناهي ڪيو. پوء هن بدلي ۾ اسان انهن کان ڊبل ٽربل هي ماڻهو ورتا آهن ۽ هنن کي وڌيڪ اسان انهن کي ڇا چوندا آهن اکين تي رکي ويهاريو رليون وڇايون اسان جي وڏن پنجاب ته هن کي چئو نه ڪي سنڌ اڳي هي اڳي هي. هنن ته انهن کي نه رکيو. قرارداد منظور هن هن صوبي ڪئي، اچڻ به هنن کي نه ڏنو، هن اسيمبليء ڪيو ۽ هيء اسيمبلي خاموش تماشائي لڳي پئي آهي، ڇا ان خبر ڪونهي ڪا ته ايم ڪيو ايم هن جي پويان آهي؟ ايڏو منتظم طريقي سان ڪير ٿو اهو سڀ ڪجهه ارينج ڪري سگهي؟ ايتري رات ۾ پمفليٽ لڳي ويا، پينافليڪس لڳي ويا، اسان لڳايون ٿا چوٿين تاريخ جو ۽ ستاويهين تاريخ جو ته اهي ٻئي ڏينهن تي لهي ٿا وڃن، هنن جا لهن ڇو نٿا؟ ايڊمنسٽريٽر ڇٽي تي ڪيئن هليو ويو آهي؟ ڪو ٻيو عملو ئي ڪونهي ڪو جيڪو انهن کي مٽائي سگهي؟ اهو ته هن جو ڪامل شاهه جو ۽ آغا سراج الرحمان جو ڪو اشو ئي ڪونهي ڪو نه؟